Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien et bienvenue dans une nouvelle séance. Aujourd'hui, nous allons faire ensemble la lecture diction. Al-Qira'a al-Shi'riya, dire un poème avec expression. يعني قراءة قصيدة بطريقة معبرة. D'accord? Mais avant de lire notre poème, nous allons répondre aux questions de l'observation. La première question, quel est le titre de ce poème? يعني ما هو عنوان هذه القصيدة هذا؟ شنو العنوان ديالها؟ l'arbre, d'accord? الشجرة. l'arbre. Observe l'image, que voit-on au premier plan؟ يعني لاحظ الصورة شنو كيبان لك في المشهد الأول، يعني الحاجة الأولى اللي كتبان لك. On voit un arbre, ou bien je vois un arbre. Je vois un arbre. Où se trouve cet arbre؟ فين كتواجد هاد الشجرة؟ en ville ou dans une forêt؟ شنو كيبان لكم تما في ليماج هنايا؟ كيبانوا لنا دي ميزون دي باتيمون هذا. دونك en ville في المدينة. Où se trouve cet arbre? En ville ou dans une forêt, غنديرو il se trouve en ville. ياك؟ Il se trouve en ville. في المدينة. Que voit-on sur l'arbre? شنو كتلاحظ فوق الشجرة؟ كيبان لنا تما un oiseau. D'accord? Je vois un oiseau. طائر. D'accord? Je vois un oiseau sur l'arbre. دابا غادي ندوزو نقراو البويم ديالنا. l'arbre الشجرة perdu au milieu de la ville، يعني وحيدة ولا متروكة وحيدة في وسط المدينة. l'arbre tout seul à quoi sert-il؟ شجرة وحيدة لماذا تصلح؟ les parkings c'est pour stationner. les parkings هو واحد l'espace كيكون كبير ou bien un bâtiment كيكون aménagé pour le stationnement، يعني مخصص لتوقف السيارات. تما كنباركيو كنحطوا لا فواتور ديالنا وكنمشيو نقضيو الاغراض ديالنا ونرجعوا ناخذوا لا فواتور ديالنا. داكوغ؟ هادو هما لي باركينغ. سي بور ستاسيوني، يعني باش نوقفوا ونحطوا فيهم السيارات ديالنا. لي كاميون بور امبوتيي، يعني الشاحنات للازدحام، باش كيديروا الزحام في المدينه، لحقاش الحجم ديالهم كبير وكيمشيو غير بلاتي، كيكونوا متقلين وداكشي وكيبقاو يمشيو غير بلاتي وكيوقع لهم بوتياج. لي موتو بور بيتاردي، لي موتو هما الدراجات الناريه. بيتاردي يعني داك الصوت اللي كيديروا ملي كيكونوا كيديماريو لي موتو، داك طط داك بيتاردي بحال واحد الصوت ديال المفرقعات، هذاك هو. لي فيلو بور سوفوفيلي، يعني لي فيلو كيكونوا صغارين وما كيديروش يعني كياخذوش واحد الاسباس بزاف. بور سوفوفيلي يعني للتسلل، كيتسللوا ما بين السيارات وكيمشيو. l'arbre tout seul à quoi sert-il؟ والشجرة وحيدة لماذا تصلح؟ les télé c'est pour regarder، يعني أجهزة التلفاز باش كنتفرجوا فيهم، باش كنشوفوا فيهم. les transistors pour écouter، les transistors هما ديك لي بتي راديو صغارين باش كنتصنتوا على الأخبار ولا. les murs pour la publicité، يعني les murs هما الحيطان pour la publicité، يعني عليهم كنلصقوا لديك لي زافيش de publicité. les magasins pour acheter، يعني المحلات التجارية كنمشيو كنتقداو منهم باش كنشريو منهم. l'arbre tout seul à quoi sert-il؟ دابا هادو كاع عرفناهم كل حاجة لاش كتصلح، والشجرة بوحدها مازال ما عرفناش لاش كتصلح. à quoi sert-il؟ il suffit de le demander، يعني يعني يكفي انك تسألها. l'oiseau qui chante à la cime، يعني هي صالحة للطائر اللي كيغني فوق القمة ديالها. صافي، هذا هو البويم ديالنا. دابا ندوزو نجاوبو على الأسئلة ديالنا. j'écoute et je comprends. qui a écrit ce poème؟ يعني qui est le poète، يعني الشاعر اللي كتب لنا هاد القصيدة هو هذا جاك شاربونترو. داكوغ؟ جاك شاربونترو، كتبوه هنايا. شاربونترو ديما لي نون بروبر كنبداوهم en majuscule.
شخ باش ما نغلطولوش في السميه ديالو بون Charpentreau OAU. D'accord? Jacques Charpentreau. Qu'est-ce qui provoque beaucoup de bruit dans la ville? شنو اللي كيسبب لنا بزاف ديال الضجيج في وسط المدينه؟ هما عندنا تما les camions, les motos et les vélos. D'accord? Les camions يعني les moyens de transport, les camions, les motos et les vélos. Y a-t-il d'autres arbres dans cette ville? يعني واش كاينه اشجار اخرى في هذه المدينه؟ non. qu'est-ce qui le montre? شنو اللي كيدل بان عندنا غير شجره وحده؟ عندنا داك لو فير اللي فيه لاربر تو سول. دونك يعني الشجره بوحديتها وحيده. دونك شنو غنكتبوا؟ y a-t-il d'autres arbres dans cette ville? غادي ديروا non. l'arbre est tout seul. Comment l'arbre se sent-il dans la ville? شنو كيفاش كيحس الشجره كيفاش كتحس في وسط المدينه؟ elle se sent perdue يعني وحيده ولا تائهه ولا داكور يعني بوحديتها ما عندهاش صحاباتها اللي يونسوها الشجرات صافي. comment l'arbre se sent-il dans la ville? غادي دير l'arbre est perdu au milieu de la ville. صافي l'arbre راه عندنا في لو بروميير فير l'arbre est perdu dans la ville. Ça fait l'arbre est perdu dans la ville. À quoi servent les transistors et les murs? راه عندنا في البويم ديالنا قلنا les transistors pour écouter باش كنسمعوا كنتصنتوا الاخبار نتصنتوا الموسيقى نتصنتوا البرامج لي زيميسيون ياك. غادي دير les transistors pour écouter ياك. et les murs لاش كيصلحوا لنا لي ميغ بور لا بوبليسيتي للاشهارات باش كنعلقوا فيهم لي زافيش دو بوبليسيتي بور لا بوبليسيتي. او شونت لوازو فين كيغني الطائر؟ il chante à la cime يعني في القمه. داكور نديرو لوازو chante à la cime. À ton avis, à quoi sert un arbre? في نظرك لاش كتصلح لنا الشجره؟ شنو هي المنافع ديال الشجره؟ اول حاجه الاشجار شنو كيديروا لنا؟ كينقيو لنا الهواء اللي كنستنشقوه كيمتصوا ثاني اكسيد الكربون وكيطرحوا لنا الاكسجين. داكوغ وثاني حاجه كتعطينا الظل كتكون الشميشه ولا شي حاجه كنمشيو نجلسوا تحت الشجره كنحسوا بالبروده ياك انو دون دو لامبر. وثالث حاجه شنو كتعطينا شنو كيعطيونا الاشجار؟ كيعطيونا لي فروي بيان سور كيعطيونا الفواكه صافي. شنو غادي نديرو؟ à quoi sert un arbre؟ غادي دير l'arbre ياك purifie يعني كتنقي كتلطف لنا الجو. l'arbre purifie l'air que nous respirons اللي كنستنشقوا هواء نقي ياك. وشنو اخر كيعطينا؟ l'arbre nous donne de l'ombre كتعطينا نو هذه ان nous donne de l'ombre الظل. ثالث حاجه l'arbre nous donne des fruits الاشجار اللي كتكون فخويتيه كيعطيونا لي فخوي اشجار ديال الفواكه. l'arbre nous donne aussi
nous donne les fruits ou bien des fruits. صافي هادو بعض المنافع ديال الأشجار. J'étudie la forme du poème يعني أدرس شكل القصيدة. Les deux premiers vers constituent une strophe يعني الأبيات جوج الأولى كيكونوا لنا واحد الفقرة. Une strophe هي واحد الفقرة شعرية. Combien y a-t-il de vers dans la deuxième strophe؟ شحال عندنا من بيت في الفقرة الثانية. نمشيو انصوم نشوفوا الفقرة الثانية شحال فيها من فيغ. ها هي. دابا هو هضرنا على هاد لي دو فيغ. لي دو بروميير فيغ هادو هذا سي ان فيغ السطر الاول كيتسمى بيت. هذا بيت. هادو سو سون دو فيغ ياك il constitue كيكونوا لنا ماذا اون ستروف واحد الفقره شعريه. هذه فقره عاوتاني هذه سي اون ستروف ياك هذه فقره. شحال فيها من فيغ؟ هذا لو بروميير فيغ لو دوزيام لو تروازيام اي لو كاتريام. داكور. لا دوزيام ستروف se compose de 4 vers فيها 4 ديال الأبيات. صافي هي il y a 4 vers. Quel son se répète à la fin des vers de la deuxième strophe؟ شنو هو الصوت اللي كيتكرر في النهاية ديال الأبيات الفقرة الثانية؟ الفقرة الثانية هي اللي هضرنا عليها دابا. هي هذه. شنو الصوت اللي كيتكرر في النهاية ديال كل بيت؟ عندنا هنا ستاسيوني، امبوتيي، بيتاردي، فوفيلي. شنو كتسمع؟ كتسمع اي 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 اي. صافي لو سون كي سو ريبيت سي لو سون اي. صافي انا كتبتها لكم هنا لو سون اي. on dit que ville rime avec il. كنقولوا بان فيل كتناغم يعني عندها نفس القافيه ولا نفس النغمه ديال مع il. بحال فيل il شتي كتسمع نفس الصوت في الاخر. donne les mots qui riment avec regarder. عطينا الكلمات اللي كيتناغموا مع regarder. غنمشيو للقصيده ديالنا ونشوفوا. عندنا لي مو كي ريم افيك روغاردي. عندنا تما في القصيده ديالنا عندنا دوموندي وعندنا بيتاغادي يعني كتسمع داك لو سون دي كيتسالى كامل. هذا دي. ولا اعتبرنا غي اي، الا اعتبرنا بان لا ريم هي غي اي غادي تكون ايكوتي بوبليسيتي اشوتي، ولكن حنا غنديروا اللي فيها دي روغاردي. دونك معاها بيتاغادي et demander. Découpe le vers en syllabes. يعني غادي نقطعوا هاد التقطيع هذا en syllabes. هاد لو فير هذا نقطعوه en syllabes. شنو عندنا هنا؟ les camions pour embouteiller. غادي نعاودو نكتبو بعدا لا فراز ديالنا هنايا باش تبان مزيان. les camions pour embouteiller. نجيبو ستيلو. عندنا اول سيلاب هي لي كاميون. كملو بور ان هادي او ام بو بي او يو تي يي. صافي لي كاميون pour embouteiller. Et alors mes chers élèves, c'est la fin de cette séance. À la prochaine, Inch'Allah.